انا فيرا نو تكينا سو جاما دينو سو هارد داون نيو مكان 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 موسيقى
روٹیاں دی پچھی آنا نا مینا دعا خیر نہیں کرو ارے کوئی کھاؤ تو کوئی کھلاؤ کھاؤ کھلاؤ تو کوئی کھاؤ ہاں یار غلامی نے ہم ہن کیا کون کی کرتا ہے ٹھیک ہے راؤ جی ٹھیک ہو میر صاحب پہلے کھا کے دو آو
ਪਿੱਛੇ ਵੱਧ ਨਾਲ ¿Qué pasa? ¿Qué
هل
يا علي جي آ گئے ہو لا لو
ठीक ठाक बखैर और क्या हाल वाले बाबू पसीना छोड़ा यो दे चा भाई गर्म होनी है की कर स्वाद आना ने चंकज पे कर नी चा बड़ी सर की जा क्या दो दो कॉफी ला दे जाओ जा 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 लाग रे पांडे रख से लाग रे रख से ए खड़े है गेम ला दे صاف Yeah.
سوپ نہیں آ جائے گی نمبو والا پرلے پاس ہے یہ کندھے والے پاس ہوتے بابو ماشاءاللہ نش پہ جا رہا ہوں سلیم ممبر
I'm
ठीक है دكتور سوفان Thank you.
بابو کی کرا میں اخ ونجا چکر لاواں آیا نا شیخ علی بیٹھا کیوں لوڑی ہے یار اپ کا بابو والے کی لوڑی ہے مدد پر ہن تو میں گل سننا وا اورا نا ہن نا لكن أنا دانیا ساتھ دو بوتل پینا سکنا اس جین بھی بم ماری صحیح زوم کریں نگا انت فرمیش ہوئی یار تو ساڈی یار کال جن ماری لا تقلقوا
أنا